دما و خوش به تماشاوان هجا ام ایرو د چارچوبه برنامه اردهجی دا لباجار سمسورینم. باجار سمسور جی د اردهجی دا خساره که گلک مزن دید لی وکی همو کردین ولات پاریس و مروین دموکرات جوانین کرد و شورشگر جی به گیان سفربری خواه گهاندن هوارا کسیم که د اردهجی دا خسار دیتینه آلیکاری و پیشگیریا کرد دیکن امی بوارا پار بکن. مرحبا حواله هجا. مرحبا سرچفا. ناوی تاب خیر؟ از اسماعیل تونجر. بله. حواله اسماعیل. وک ام همود زانن اردهجه که گلک دجوار چه بو و به هزاران ده هزاران جگلی مجیانا خوش دستان و به 100,000 کس بریندار بون به مال و خانمان و گله کس بین کاولان دمان براستی یاد بین کاولان دمای دستلاتداری و دولت بون لیلی گل ویجی گل کرد و همو دردورین دموکرات و شورشگر خواه گهاندن هوارا جهن که اردهج لی چه بویه یک جوان دردوران جی جوانین کرد و شورشگر بون یک جوان جی توی که امدزانن وکی گل جوانین کرد تجی خواه گهاند جهن که اردهج لی چه بویه گلو هستین که بری تدای سمسوری چه بون؟ سری دا اجوا تماشاواران هواران همو سلاو دکیم و شام باش خوات باش هاتنامه بنگهین سر هستین مروواهی و مروواهی که چوان بیجن دماغم جنو و درکتین جمال مگوام بچن آلکاری بدن گلی خواه زیده هسته که واسه زیده المنه بو یعنی مگوام بچن ام ببین روش بشتی که من روش دیتی براسی وکی و گوتی یکو بنده مای اقتدار و گلی ما تواهی دبن کاول یعنی بن کاولان ما بو روشه که پر نباشه بو یعنی مروف وکی خونه که بو پیشی کم چون هایی آنها نزدیک 8 روزم ل سمسورینه سمسوری ملویده که işte مالباتین موتین لورد مینن ام آلکاری پیشگیری دیدن وان سرخانه سر جهه رازانی هر تشتکی واسم ام دخوازن لور جیانه که دموکراتیک آوا بکن وی جیانه دا وی دره دا مالباتین عرب هنه مالباتین کرد هنه یه ترک هنه جیانه که واسه ناوی دا هیا و هر مالباتک جیلی گل هف ده پیون جیان دکن ام دخوازن جیانه که براستی جیانه که دموکراتیک آفا بکن دوی داره یعنی از خوازم هیم ببیم کی جان چانده گو بری به هزاران جوانین کرد دانه آلیکاریه یعنی ev وان جوانان ev çanda ji ku derê girtiye و çanda hawariye çanda Kurdan da bengehîn û kûr e û eva ku ciwanên Kurd ciwanên welat Parîs dayîne van cihên erdhejiyê jî çanda hawariye û çanda hawariya Kurdan ya bengehîn e em bi vê çandê ve dema ku erdhejî çêbû me jî bi seferberî hevalên xwe kom kirin ام هاتن جهه ارتجی چه بون باجارند ارتجی چه بون بله امنها بچن جمع حواله که خواه یدن حواله هجا مرحبا ام دکارن رونن کرم دار بی ناوی تفخیر ناویم بارش حواله بارش حواله مس ماهیل بری نها هستم رامان خواه ین کوه و آنین ویدره گود و بحثا پیشگیری و آلیکاریه کر گلو لوی داره گل کون هاتنه ودان پیشگیری و آلیکاریا کو و حتی نها کری دکاری هنه کیش مرا و بیجیم اره دبه دسری دا او کسی دوی ارتهجی دا جیانا خوش دسته جیان بهشت به ام لیدن هرن به داره درفت وان دا ارتهج کتی دا یه مروان زیده تنه yani çekene bir seri xukene roje serida mele nehiriye meni qyaş kiriye geldi gotin em du roja sê roja berçîmane pisa tenê bi serê xwe mane vê derê wateya devletê nemaye
Vê derê gel bi xwe bixwe, xwe parastiye gel bi xwe miriyê xwe dibin van em bêjin xweliya da binê wan kevra da bi xwe bi destê xwe dixistine. Em ciwanên Kurd jî eva tişta di me da eva hesta di me da cî girtiye, di bingehekî Kurd da cî girtiye. Me jî xwast em werin, em li cem gelê xwe bin. Cî xwe em jê dayîk bûne li van erda. Em wene diza van erda gelê xwe. Em lê dinhêrin vê derê rewşa ev kesê penaber zêde ne baş e. Çawa ev Kesên ku ji aliyê Rojava û ji Sûriye hatiye. belê rewşa wana ne baş e. Ev polîtîkayên li ser wana hatiye meşandin bi rastî di wana da gelek cî girtiye. Di wana da şermek cî girtiye. Ez bêjim çawa evna daxwazê xwe da mesela şem dikin. Nikarin bi dilekî rehet tiştekî bixwazin. Sa xwe tenê hîs dikin. Em jî ji destê me tê em çi bikin em ê wiya pêş ve bixin. Di vê derê da tu dêna xwe jiyanekî bi rastî jiyanekî cuda, jiyanekî em bêjin nû ye, em bêjin jiyanekî xweser e. Em ê behsa wê bikin lê pêşewê em dixwazin hîn bibin. Tu ji ku derê hatibûye Semsûrê? Ez ji İzmirê hatim. Belê hevalê me yê ku berê niha axivî jî ew jî ji Wanê hatibû, tu jî ji İzmîrê hatî. Yani tiştê ku berê te ji İzmîrê daye vî bajarî. Wekî hest em bêjin çi bûn? Tu hindî dikarî hinekî hestê xwe jî bêjî. Belê dibe. Hestê mirovayî ye bi serî da. Yê din jî em bêjin gelê me ye. Em hatin cem gelê xwe. Yani xwendevanin gelek jî em ji erdê xwe jî dûr ketibûn. Ji axa Kurdistanê jî em gelek dûr ketibûn. Me xast em werin lê mixabin em li ser vî sedemê em hatin. Em hatin me got em li alîkarê gelê xwe bibin, alîkarê gela bibin. Ji ber wîya em hatin. Ez dikarim wisa bêjim. Belê. Wek rojane ji serê sibeyê heta êvarê. Gelek kar û bartên meşandin. Em dikarin hinekî bi kurtasî behsa wan jî bikin. Yani li vê derê jiyana rojane çawa dest pê dike û em bêjin çawa berdewam dike. Belê di hefta da heftê sibê da rojbaş dest pê dike. Em taştiya xwe amade dikin ji bo yê gela. Gel tê taştiya xwe dixe. Herkes çe ser karê xwe. Karê me jî em bêjin em çadirê nû ava dikin ji bo yê kesê xwe nû tênê. Em ji bo yê wana dewsê ceyrana vedidin li erdê. Xênî wî depo mepoya em bêjin hewceyê xwe kes ji bajara me ra alîkarê em bêjin gida meda diçîne em wana diçin cî dikin. Xênî wî nîvro em tênê nonê xwe li gel bela dikin. Non tê em wek hevdî alîkarê hevdî dibin. Nonê xwe bela dikin. Wisa em bi gelera nîqaş dikin. Em bi gelera pirsgirêkê wana bi hevdira parve dikin. Em hest dikin hinekî wana nîzê xwe bikin. Xwe nîz bine nîşanda. Bi rastî xwe tenê hîs dikin. Ji ber wîya em bi wana nîqaşê xwe dikin. Serdanê êvarê jî em tenê diza nonê xwe bela dikin li gela. Xênî we em tenê li dora agerê xwe dicîvin. Wisa em bi hevdira diaxivin. Ez wisa dikarim bêjim. Belê gelek spas. Em niha jî ji hevala me bipirsin. Navê te bixêr hevala hêja. Navê min Evîndar. Belê. Hevala Evîndar. Gelemperî di milletên gelên bindest de êş gelek tên jîn. Lê gelên ku evîndarê azadiyê wê êşê ve diguherînin berxwedaneke jiyanî. Em li vê derê jî geriyan bi sedan kûn hene, bi kedeke mezin hatine vegirtin û em mêze dikin ku di nava êşên ev qaz mezin de hêrseke mezin jî heye ji bo desthilatdariyan. û berxwedaneke gelek mezin heye ji bo ku jiyaneke nû bê sazkirin. Tu dikarî hinekî behsa bikî. Yani êşeke ew qaz mezin çawa dikare di nava xwe de
هستین او قاز برخودیر و سرهلدیر ساز بکن. مرحبا جوالم رئيشة كي مزن لنافا قال برادة هي لما قاسي شمازن شي قاسي الكاريا قال جلنا وهذا هي تخازن الكاريا بكن أمشي كش خجبون بيهاتي يبرا تخازن الكاريا قال بك وفي شيء بهبرا راس بك بهبرا جيب بك وفي شيء قال ما هاتي بدرجة تخازن راس بكن بچندا می یعنی بچندا کردای که حتی نبودیم دخوازن راست بکن. دخوازم یعنی ببیجم کی وی آلکاریات دلما دا وی خواسته که دلما لبرا دخوازه وی ایش راست بکن. بله به تایبتی گلک دایک لوی دری هنه گلک ام بیجن جن هنه زاروک هنه نزیکارتین جوانان باندوره که چه وار سروان دیکن جالیه مانویات جالیه سویکرنا خماوان ایشاوان دست وقت امن هاتو ام حیا کنی با الکاریا پروردهی وام یعنی متخصص و برسه بده ایلانها هر کی دم در باسته به دا عالیه پسیکولوژی وان عالیه تراومای وان دا هم دخوازهم برا یعنی وی ایشا دلی وان دا سفک ببه هم بیباره وان سفک ببه هم روی خوش به کده کی خوش مالکاریا وان دکن خواستم آقاسی کن و آقاسی بیجم. تیجی کی جان باجر هات بوی وداری؟ از انقره هاتم. دلوی داری دخوند باورم. از ورا خونده کارم از شور هاتم. بله. تیجی کدری بوی حواله ویندار؟ از آمدیم. تیجی آمدی لانقره دخونی و دلیت بریت دای سمسوری. یعنی بری ام بیجین کرج باجر خود در ندیکتن. یعنی اف چند ده انجام چه ده هات ساز کردن که کردک ج انقره بری خو بده سمسوره جبر کل آمده ج اردهش چه بو مالبات تجیل آمده لیت بری خو دا سمسوره و تخ خو گهاند هوارا گلی سمسوره اف چنده که اش کودریته یعنی انجام کی جان تکوشینه ام دکارن هنکی بحثا وجی بکن اری انقره از خونده کار بوم و لامدی جماعت همه بو لما برای خدا سمسوری کو از الکاریا وی گلی بکم وی گلی ور راست بکه جیانوان و تشتکی نوده آوا بکم حواله اویندار گلک سپاس مالتا و هر هبی جبویوان هستورمان انته سپاس خوش بله ام نهاجی بچن گل حواله کی خوی دن حواله کی جوان ناوه بخیر ناوه من بورکان حواله بورکان تجی کی جان باجارتی؟ از جی باجار وانمه بله تجال بخیر هاتی از پیشی و بپرسم تو اردهجه که یکمین لوانه بوی و پیشتی سالان اردهجه که دن باجارن دن چه بو دما او اردهج لباجارن دن چه بوی وکل آمده سمسوره مراشه ملاتیه و جهندن هسته که چه وقت بردار دلیتا تا چی حس کر؟ یعنی هسته که ناو مالبات دا مثلا ما دیدید ناو حوالا دا ما دیدید وقتی یعنی جیان جبوم رو دسکنی چونکه مثلا گلتا بن بتونان دا مانو بیچاره مانو هوا رو لوریکا دایی کانه یعنی هسته که وصا سوکشینه وی داره بسادان کون هاتینه ودان و ام بیجین وک جیانک هاتیه ساز کرن گلو تهنه کتکاری بحثا وی جیانه بکی ارید ناوا زور زحمتیه ده لیج آلیه مانویات داج آلیه حسن مروان داج آلیه تکیلیان داج آلیه پاروکرنین دا اف مروف کاره چوا راوه بکه چوا ام بیجن ایزاهاوه بکه یعنی روز اوله دا حتی نه وکی ما گوتی مثلا خواسری یعنی نه هات بیلان کرن بله ناو گل داو صاب یعنی جیان کومین بو مثلا وقت مرو کنه لور مثلا میزکه چیه یعنی بزماره که داره که مثلا هم زندان رحمه آفات هیه چیه چادر حاضر نیه آماده نه و هتینن آماده کنده چن برای مثلا او امکان مجینه بو بله مثلا نجبو ما امکان بود درفت بو مثلا جبو ما نه او پرسکریک بو جبو ما مثلا یک بویم بو خادیوی گله درخواستم بو yani arman cama bu. İroji mesela am mezzetkin pe darek bit pe naylonek bit me çekir bele ev gel jiyana xwed domine derve namine
مثلا روز اول دا میام البیستانی دیتی مثلا ام خو روز اول چونلو گل همو درو بو دولت منه دیدیت یعنی وکی آفات بو قزلای بو منه دیدید بله مثلا چی بو او گل خواستر خواه دیگر zaten روز اول مثلا رفشا گل نخوش بو ایرو مثلا هنده دورونیتن بله اوجی چی بو کده حوالون بو کده مرووین دی بو جاجی مدگو امیوه گلی مثلا خوادی در کبین یعنی گل میه بله براستی جی وی داره به صدان کن به کدا دسته هاتینه ساس کرن هاتینه وگرتن یعنی تبرین ها گو به لایلونان به داران به کده که مزن یعنی ام دخوازن هنه کی مانویات دا دناوا وان داران دا دناوا وان نایلونان دا دناوا وان ام بیجن بنی و کنان دا او چی مانویات کو او قاس ام بیجن ایشه که مزن هیا لیج وی ایشه هیجی حس کرنه که مزن یاج بو جیانی هیا و ام بیجن هولدانین جیانه که نو هیا ام هنه کی خوازن وی هستی فهم بکنه و چه هسته و چی گیانه کمرو او قاس سر پیار دیگیره عالی مانوی دا مثلا وقتی مرو میزه که ام ایرو ناو گله لور داجی دبینن ناو هف داجی بینن ناو جیانی داجی دبینن مثلا جیانه که کومینه ایرو مثلا وقتی درکوی او کولانا مثلا درباز بی تو کیفا گل دبینی چوا کومینه هم هنه کی کارن شیمبر بکن یعنی هنه کی بحثا پاروکرینان ام بکن یعنی ev kominal buyun çava xwedide der. Mesela em alî jiyanê da bibêjin. Mesela wextê me roj baş kir em rabûn alî taşrê da mesela gel nahevdane em nahevdanin em piştgiriya hev didin mesela taştê amade dikin didene gel paşê mesela em derbazê karê xwe dibin wextê nav karê xwe da jî gel tê alî kariya me diket ام گل هف دجین مثلا آریل ما درفت کویا آلی درفت چقدر تنگ بجی مثلا جبو و گلی نپرس کره که ججی مثلا او گل تیت پشکری دیدت پی دستا پی بزمارا پی تشتا مثلا تیته هف چه دبتن یعنی بله گلش سپازی که مالاتا و ام دبیجین ام هیویدارن کو او جیانا کو ام دخوازن ساز ببه سپاس خواهش که دوا صحبه بله تماشاوانین هجا ام ایرو لباجار سمسوری بون ما لگل جوانین کرد و شورشگر برنامه اگلسر اردهجی ساز کر ما ایرو هم دیگر خود دید هم جد صحبت خواه یا به حوالین جوان را دید که دستلاتداری سردستی چقاس خودی ظلمه که مزن به جوانین کرجی گلجی او قاس خودی مانویت که کوره کو براستی جی ایشان جانک نو سازدکه و وان ایشان و دگوهرین هرسه که مزن لدیجی دستلاتداری و سردستی و نتنه هرسه ده همان دمدا و ایشه و دگوهرین سازکرنا جانک نو ما اویه جارکدم بچاو خودید ام دبیجن نها بمینن دخوشیده